حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نا ارا سنگت مسلمان مننگو، مسلمانی آن پد اسٹ اس تہ جہاد اٹ شہید مننگے، اسٹ اس تہ زندہ ءِ۔ تغ اٹ خننگے، ہر مسٹ آک جنت ءِ ہننگن۔ ہندا ہرنگے کہ ہرا زندہ ءِ، دا ہمو شہید ہم مست جنت ءِ ہننگے۔ صوب ئنا ارفے، یا رسول اللہ، اے تو شہید مسک، شہادت نا درجہ، دا سنگت کہ زندہ ءِ، تغ اٹ خناٹ، دا جنت ایڑان مست ہننگے۔ اللہ نا رسول فرمائفے، وجہ دادے، دادے منہ دے پین زندگی نا چانس ملا، دا اوتیٹی عبادت کرے۔ کس اس دا دنیا غان ہنا، کس اوڑان ارف۔ ہر دے اخس انسان کارہ، خوش قسمت ہمودے اللہ دا توئی نصیب کننگے۔ ہندا تو نا فائدہ ءِ ہرفنگے۔ اللہ نا رسول فرمائفے، رمضان نا حقیقت مخلوق آن ڈکوک ءِ۔ اگر دانا حقیقت معلوم مرے، مخلوق کننگے الے، مخلوق تعلقات آتے الے، رابطہ الے، صرف مسجد تینا کونٹ شاغور، دا 30 دے ئنا اعتکاف کرور، البتہ داتے خبر اف۔ تو دا تو بننگے، دا دیر نا تو ءِ، دا اللہ نا تو ءِ۔ دانا انسان عزت ءِ کیک، دنکہ مسجد نا عزت ءِ کیک، انت کن؟ اللہ نا ارا ءِ۔ قرآن نا عزت ءِ کیک، اللہ نا کتاب ءِ۔ حج نا عزت ءِ کیک، بیت اللہ ءِ، اللہ نا ارا ءِ۔ مسجد نا مؤذن نا عزت ءِ کیک، انتے؟ اللہ نا ارا نا مؤذن۔ تو دا تو نا عزت انتے کہ دا تو اندادے کہ انسان نا ہر گڑا روچہ مرے۔ اور اگر ہر گڑا روچہ متو، دانا گناہ ڈبل ءِ۔ دنکہ جاز نا فائدہ زیادہ ءُ، اوڑان تمنگ اخس خطرناک ءِ، اندن دا تو ئنا فائدہ کو، داڑان تمنگ ہنداخہ ڈبل گناہ ءِ۔ اللہ رب العزت دا ہیت آتا زی عمل نا توفیق ایتے۔